اولا بیردن اله آلسین سنی بو ستمکارلار. علی اوغلاندیرین قانین تؤکون کربلا ایشله. یئتیشسین بیر-بیره غزه، جواب قالمیر جانسا. آنا تن باغیشارسان، بو دعوانی ایندی قبول ائیله‌دیم. من سؤزدن تئز سیزلره دؤوران تلفظلردن استفاده ائله‌یک. عزیز قوناقلار، یاخمالا آغریماسین، عزیز همشهری‌لریم. الله ان‌شاءالله هامیمیزین دا بیر زیانی قبول ائله‌سین، صلوات عنایت بویورون. بو دعوانی ایندی قبول ائیله‌دیم، حسین علی‌نی ملول ائیله‌دیم. احد داغینی من گئچدیم آلام. حسینی آت اوسته یئره من سالام. اوجالدان فلک داغینا هاشمی، قیرام سربه‌سر ائتدی هاشمی. الحمدلله بر من علی، کی اولدوم قلبیدن مسرور. یزید ائتدی منی آخ، حسینین جنگینه مأمور. یئتیم تا کربلایه من. بو گون یا حضرت باقی شرابتدن آدیم قالسین بو گون ده یوم منشور. علی ده ییخیب آتدان یئره، سالدان حسینی دؤشویونن.